الرحمن الرحيم ألف ها تا سا جيم حا Ha. This is ha. حا خا Kha. قا دال سال Hmm. را Right. زا Za. ذا سين شين صاد ضاد Zwad. ضاد وا وا عين Ain. عين غين فاء قاف Hmm. قاف لام ميم نون واو ها همزة يا سورة النازعات مكية بسم الله الرحمن الرحيم والنازعات غرقا والناشطات نشطا والسابحات سبحا فالسابقات سبقا فالمدبرات عمرا يوم ترجف الراجفة تتبعها الرادفة قلوب يومئذ واجفة أبصارها خاشعة يقولون أئنا يقولون أئنا يقولون أئنا لمردودون في الحافرة बस काफी इतना। लगता है इसको सही नजर नहीं आ रहा। नहीं सही पढ़ा, चलो अच्छा पढ़ा, ठीक है, नहीं अच्छा। चलो जी।